علیکم۔ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل۔ دوستو، تہاݙیاں محبتاں ہن، اے تہاݙے محبتیں تے وی یوٹیوب چینل بݨائی کھڑے ہاں، کھولی کھڑے ہاں۔ تہاݙیاں کمال محبتیں دی انتظار وچ رہ ویساں۔ دوستو، ݙوہڑا جو جݙاں مرساں میں توں یاد رکھیں، جݙاں مرساں میں توں یاد رکھیں، میݙی میت توں سر نہ چیسیں، تیکوں آسن یاد وفائیں میݙیاں، توں رو رو ویݨ ولیسیں۔ تیکوں کوئی نہ لڳدا ڳل لیسی۔ تیکوں کوئی نہ لڳدا ڳل لیسی۔ توں کندھیاں کوں ڳل لیسیں۔ رو کندھیاں کوں ڳل لیسیں۔ تیکوں اݨ کھٹ میں نہ بھل سڳساں۔ تیکوں اݨ کھٹ میں نہ بھل سڳساں۔ دوستو، اصلوں انتہائی دردناک شعر۔ تیکوں اݨ کھٹ میں نہ بھل سڳساں۔ تیکوں اݨ کھٹ میں نہ بھل سڳساں۔ بھاویں جتنی یار بھلیسیں۔ تیکوں اݨ کھٹ میں نہ بھل سڳساں، بھاویں جتنی یار بھلیسیں۔ دوستو، چینل کوں سوہݨے سوہݨے کمنٹ کریسو۔ میں ساری زندگی شاعری تے اپݨے وسیب دی خدمت تے وقف کیتی ٻیٹھاں۔ کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ السلام علیکم۔